الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين أطيب الطيبين وأطهر الطاهرين أكرم الأولين والآخرين جد الحسن والحسين حبيبنا محمد وآله وأصحابه إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. مجھا پیارا دوستو، بزرگوں، بھائیرو، اللہ تبارک و تعالی جل جلالہ جل شانہ ہن محفل میں اسانجو اچن بدھن بدھائن پنج در تے قبول منظور فرمائے. سونے حبیب جے در جی سچی غلامی نصیب فرمائے. آخرت میں مدینے والے سائیں جی زیارت شفاعت انشاءاللہ پاڑو نصیب فرمائے. اللہ جے پاک کلام جہاں جی الفاظ ہیں ناچیز فقیر تلاوت کیا ہیں، ان لفظن جے اندر اللہ عز و جل پنجی بانہن کے ارشاد فرمائے ہوا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ. پو تمہیں مجھو ذکر کیو تو ماں توہاں جو ذکر کیا. وَاشْكُرُوا لِي، اے خاص مجھے واسطے شکر ادا کیو. وَلَا تَكْفُرُونَ، اے مجھو انکار نہ کیو، مجھے نعمتن جو مجھے احسانن جو انکار نہ کیو. ٹن گالن جو حکم ملی رہو آ، ہکڑو اللہ جو ذکر کیو، بیو اللہ جے نعمتن جو شکر کیو، رب جے احسانن جا انکاری نہ بنجو. ٹے گالیوں، اللہ جو ذکر، اللہ جی یاد جے پیدا کیو آ، جے امڑ جے پیٹ میں سارا سنبھال لدھی، جے امڑ جی گود میں اساں کے پالیو ہی نپایو، جے حسن ڈنو، جوانی ڈنی، مال ڈنو، عزت ڈنی، شہرت ڈنی، چھا نہ ڈنی، جے گڑیو تو گڑن کھاں گھراں، گایو تو گائن کھاں گھنا، پوری زندگی سر سجدے میں رکھے چھڈیوں تب رب جو شکر ادا کرن جو حق نہ ادا کرے سگوں. ان رب جو ذکر کیو، یہ حق آ اساں جے متھاں، یہ اساں جے متھاں پنجے مالک جو حق آ ان کے یاد کرن. پر وری ان جو کرم ڈسو، فرمائے تو تواں مکھے یاد کیو تو موٹ میں ماں بھی تواں کے یاد کیو. ان جو حق آ، ان کے یاد کرن اساں جے متھوں حق آ. ان جے بدلے میں کنहिं बि शइ जो इंतज़ार न करणो आहे، बल्कि अल्लाह जो हक़ आहे असांजे मथां उन जो ज़िक्र करणु. पर हीउ त वरी उन जो करम आहे जो फरमाए थो जीअं तव्हां मुंहिंजो ज़िक्र कंदो तीअं मां वरी तव्हांखे यादि कंदुसि. तव्हां बीमारियुनि में यादि कंदव, मां चङ भलाई ॾेई यादि कंदुसि. तव्हां परदेसनि में यादि कंदव, मां तव्हांजा ॾुख लाहे यादि कंदुसि.
तव्हां कर्ज़नि में यादि कंदो, तव्हांजा कर्ज़ लाहे तव्हांखे यादि कंदुसि। तव्हां परेशानियुनि, ग़मनि, ॾुखनि, अहंजनि, ईज़ाउनि में यादि कंदो, मां रब तव्हांखे सुख सणायूं ॾेई यादि कंदुसि। चो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह, सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। हिकिड़ो भेरो बानो अल्लाह जो नालो वठे त रब 70 भेरा जी जो जवाब ॾिए। बानो चवंदो आहे अल्लाह, रब फरमाए तो फज़कुरूनी अज़कुरुकुम, तव्हां मूंखे यादि कंदा आहियो, मां रब वरी तव्हांखे यादि कंदो आहियां। तव्हां ज़मीन ते यादि कंदा आहियो, मां रब अर्शन ते यादि कंदो आहियां। तव्हां माण्हुनि में यादि कंदा आहियो, मां फ़रिश्तनि में, नबीअनि जे रूहनि जे रिहाण में तव्हांखे यादि कंदो आहियां। तव्हां पस्तियुनि में यादि कयो, मां रब बुलंदियुनि में तव्हांखे यादि कयां। अल्लाह जो ज़िक्र छा आहे, रब जो ज़िक्र छा आहे, उन ज़िक्र जा कई क़िस्म आहिनि। हिकिड़ो हूंदो आहे ज़िक्र बिल लिसान, ॿियो ज़िक्र बिल जनान, टियों ज़िक्र बिल अरकान। ज़िक्र बिल लिसान यानी ज़बान सां ज़िक्र करणु, ज़बान सां चवे अल्लाह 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 अल्लाह। अल्लाह जो जेको भी रब जी यादि जो तरीक़ो आहे उहो सभु ज़िक्र में शामिल आहे। मसलन क़ुरान जी तिलावत करे, इहो बि रब जो ज़िक्र आहे। सुभान अल्लाह चवे, इहो बि अल्लाह जो ज़िक्र आहे। अल्हम्दुलिल्लाह चवे, इहो बि अल्लाह जो ज़िक्र आहे। ला इलाहा इल्लल्लाह चवे, इहो बि अल्लाह जो ज़िक्र आहे। सुभान अल्लाह जॾहिं बानो हिकिड़ो भेरो चवंदो अल्लाह इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, हिकिड़ो भेरो कलमो पढ़ंदो आहे, रब 4000 उन जा गुनाह बख़्शे छॾींदो आहे। वरी ला इलाहा इल्लल्लाह चई, वरी 4000 गुनाह बख़्शजी वेंदा। तव्हांजो बानो ज़िक्र कंदो रहे, उन जे दफ़्तर में हिकिड़ो बि गुनाह बाक़ी न बचंदो आहे। फरिश्ता अर्ज़ कनि था, मौला हिन बाने एतिरो त तुंहिंजो ज़िक्र कयो आहे जो हाणे वटसि हिकिड़ो गुनाह बि बाक़ी न बचियो आहे। रब फरमाईंदो, हाणे हिन जे घर वारनि जा गुनाह बख़्शोसि, हाणे हिन जे पाड़े वारनि जा गुनाह बख़्शोसि। जेको ज़िक्र कंदो वञे उन जे ओड़े पाड़े ते बि रब जूं रहमतूं वसी वञनि। न चई ज़ुबान अल्लाह। हाँ हजरत सैयदना इमाम मूसा काजिम रज़ी अल्लाह ताला अन्हु 12 इमामनि मंझां हिकिड़ो इमाम आहे। निशापुर जे शहर में आया, नबी जो बचड़ो आले रसूल निशापुर जे शहर में अचनि था, पर चेहरे मुबारक जे मथां नकाब ओढ़ियल हुयो, चादर जी झुंड लॻल हुई, चेहरो मुबारक ढकियल हुयो। मुस्तफ़ा जो बचड़ो अचे थो त गॾह मुबारक ते सवार आहे। जॾहिं निशापुर वारनि खे ख़बर पई त हज़रत इमाम मूसा काज़िम अची रहियो आहे,
ته صغیر کبیر ننढा وڏا نیاणियूं مرد سڀ مصطفیٰ جي بچڙي جي دیدار جي لاءِ ٻاهر نڪري پيا. جے منہ گھر اچی میں دھرو تھئے مہمان ت پیکن سودو پان گھر تڑ گھوریاں گھوٹتا. حضرت سیدنا امام موسیٰ کاظم سنو جڏهن نیشاپور جي قریب ایندو ويو ته لکين ماڻهو سندن اڳيان پويان دیدار جي جھلڪ ڏسڻ جا مشتاق بيٺا هيا. ان وقت جا دنیا جا وڏا وڏا محدث حدیثن جا امام حضرت امام موسیٰ کاظم جي دیدار جي لاءِ آیا. محدث شیخ اسلم بن توسی وڏو وقت جو محدث تھی گزريو آ. ربیہ وڏو وقت جو حدیثن جو امام تھی گزريو آ. یہ امام بھی آیا عوام بھی آئی. او سونا اڄ اسان جا ٻ مطالبا آهن. هڪڙو ته اسان کي چهرے تاں پردو ہٹائے پنجے مکھڑے جو دیدار کرایو. ॿियो त असांखे पंहिंजी अबाणे सिलसिले सनद सां पंहिंजे अबाणे वास्ते सां का नबीअ सोने जी हदीस ॿुधायो जंहिंजा रावी सभु तव्हांजा अबाणा हुजनि. सुभान अल्लाह सुभान अल्लाह. हज़रत सैयदना इमाम मूसा काज़िम फरमायो तव्हां जूं ॿई दरख़्वास्तूं मूंखे क़बूल आहिनि. जेॾी महिल चेहरे मुबारक तां चादर जो हटायूं त मुंहुं ईअं पियो ॿरे जीअं चोॾहीं जो चंड चिमकंदो आहे. सुभान अल्लाह सुभान अल्लाह. मुस्तफा वालों के अंदाज निराले होंगे, नूर आंखों में तो चेहरों पे उजाले होंगे, नूर आंखों में तो. मुस्तफा वारनि जा रंग ई निराला है. चेहरा ई परे खां पधरा. हुननि जा चेहरा बि ॾिठा अथई. जन खे नींहुं नबीअ जो चेहरा तन चिमकन, जन खे नींहुं नबीअ जो चेहरा तन चिमकन. मुख उन्हनि जा मुहणा बाब था बहकन, पर जुतियूं बि तन जरकन, गंदा मुंह गुस्ताख जा. चेहरा त चेहरा आहिनि पर मुस्तफा जे गुलामनि जूं जुतियूं बि जरकदियूं आहिनि. उन्हनि जे जुतियुनि में बि रब जी रहमत वसंदी आहे. उन्हनि जे जुतियुनि जे मथां बि चमकार हूंदा आहिनि. पर हेॾो हुननि गुस्ताखनि जा मुंहं ॾिसंदे त हुनजे मुंहं में मणिया न मिलंदई, चेहरे में नूर न नज़र ईंदुई. जंहिंखे मुस्तफा सां मोहबत नाहे, हबीबनि जी हुब नाहे, अरबी जो इश्क नाहे, उनजे चेहरे में का चमक नाहे. चओ सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह. हजरत सैयदना इमाम मूसा काज़िम फरमायो त हाणे ॿुधो, मां पंहिंजे अबाणनि जी सनद सां हदीस थो ॿुधायां. मूं पंहिंजे अबे खां ॿुधो, उन पंहिंजे अबे खां ॿुधो, उन पंहिंजे अबे खां ॿुधो, ईअं नाला खणंदा विया. इमाम मूसा काज़िम पंहिंजे अबे खां रिवायत कई, इमाम अली रज़ा पंहिंजे अबे खां रिवायत कई, इमाम जाफर सादिक पंहिंजे अबे खां रिवायत कई, इमाम मुहम्मद बाकिर पंहिंजे अबे खां रिवायत कई, इमाम ज़ैनुल आबिदीन पंहिंजे अबे हुसैन इब्न
کربلا کا روایت کئی امام حسین پنجے ابے مولا علی مشکل کشا کا روایت کئی مولا علی چیو تمو پنجے اکھن جے ٹھار دل جے دلدار محمد کریم کھان بدو مٹھے محمد کریم چیو تمکے جبریل بدھایو جبریل چیو تمو اللہ کھان بدو اللہ تو فرمائے لا الہ الا اللہ حسنی فمن دخل فی حسنی امن من عذابی لا الہ الا اللہ مو رب جو کوٹا مجھو حفاظت جو کلو آ مو رب جو محفوظ کلو آ جہ لا الہ الا اللہ چیو مجھے کوٹ میں اچھی ویو مجھے عذاب کا امن میں اچھی ویو پوچھو لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھو لا الہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجھا دوستو جری مر سونے امام یا حدیث پڑھیا تو اوڈی مر لگے حدیث کے لکھن وارا 4 لکھ طالب بیٹھا ہویا حدیث جا 4 لکھ طالب العلم بیٹھا جن یہ حدیث بدھی اے لکھی سبحان اللہ سبحان اللہ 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 ہزاری لکھیں مانن پنجے کنن سا حدیث بدھی پو وقت جو جے کو بادشاہ ہوئو نیشاپور جو جے کو حاکم ہوئو ان کے ایڑی بیماری ہوئی جن کے علاج دوا فائدو نہ پئی دے پو ان محدثن جن لکھی تن کے چیت یا حدیث سند سودی مکھے لکھی دیو وہ لکھی پنجے کچی سان بدھائیں تو درد لہی ویا بیماریوں لہی ویوں چنگو بھلو تھی ویو وہ یہ کہیں جو سون جے پانی سان وہ لکھ رہا ہے یا حدیث سند سودی سون جے پانی سان سون جے ورکن تے لکھا ہے فرمائی تھی مجھے گھر میں مجھے کمرے میں سامو رکھو تو ایندے ویندے انہیں حدیث جو دیدار کیا جیڑی مل مری ویو وہ نیشاپور جو حاکم تو کہ مانو ڈٹھو تو جنت میں گھومندو تھو ارے میاں کر خبر کیڑی تو سام بھلائی تھی کہ ہاؤ ان حدیث جی عزت کے ہم جو سونے پانی سا لکھائے پانچے گھر میں رکھ میں مکھے رب بخشے جنت جو حقدار بنائے چھجو ارے ہنت سون جے پانی سا تختی تے لکھرائی ہوئی پر مومن بانو جے کو پانی دل واری فرحی تے لا الہ الا اللہ لکھے انہیں کے نہ جہنم جی بائے ساری دی نہ قبر جو عذاب ایزائیں دو چو لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب تو فرمائے فذکرونی اذکرکم تمہاں مجھو ذکر کیو تمہاں رب وری تمہاں کے یاد کیا تمہاں یاد یہ کیو لا الہ الا اللہ پڑھو تمہاں اللہ اللہ چو تمہاں سبحان اللہ پڑھو تمہاں اللہ اکبر چو یہ تشریق جا دہاڑا ہلن تھا پیا ایام التشریق ہر فرض نماز کھا پو جماعت ساجے کا نماز پڑھی سلام ورائے ٹرے بیرا اللہ جو ذکر وڈے سڑ کر چھا اللہ اکبر لا
الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد. یو جکو تسبیح آ، یا جکا تحلیل آ، یو جکو ذکر آ، جکو بانو یو ذکر کرے تو انہیں جو لفظ قیامت جے دیہاڑے میں او د جبل جیڑو وزنی تھی تجھے عملن میں توریو ویندو. ہے ذکر باللسان آ، جیکی کچھ بدھوئی ذکر باللسان آ، زبان اساں ذکر. بیو وریا ہے ذکر بالجنان، چپن نہ چرن، وات نہ ہلے، گاٹو نہ چرے دل میں. دل چوے تھی اللہ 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 اللہ. قلبی ذکر جیکو حضرات نقش بندی کمائیندہ ہیں انہیں کے سربوا ذکر بالجنان. مجھا دوستو باہر باپ نہ نکرے، اندر جو اندر میں پیو چو اللہ. ہتھ کار ساں دل یار ساں مرشد پڑھائی میں ہی سبق. ہتھ کار ساں وہ دل یار ساں مرشد پڑھائی میں ہی سبق. ہتھ کم کار میں ہوجے پر دل پنجے دلدار میں ہوجے. انہیں کے سروا ذکر بالجنان. ٹیوں آئے ذکر بالارکان، بدن جو انگ انگ اللہ جو ذکر کرے، بدن جو عضو اللہ جو ذکر کرے. ہتھن جو ذکر ایہو آ جو ہتھن ساں کہیں کے ایزا نہ پہنچائے، ہتھن ساں خیر کر، خیرات کر، ہتھن ساں کہیں کے ڈکھے دی مدد کر. ایہو ہتھن جو ذکر آ. اکھن ساں بری نظر نہ کر، بے حیائی جی نگاہ نہ کھڑ، پر اکھن ساں قرآن جو دیدار کر. یو اکھن جو ذکر آ. مرشد کامل دی زیارت کر، یو اکھن جو ذکر آ. ابے اما دے چہرے کے ڈسیو اکھن جو ذکر آ. کعبے جو دیدار کر، ایو اکھن جو ذکر آ. رب توفیق جئی تے گنبد خضرا جو دیدار وجی کر، ایو اکھن جو ذکر آ. مرحبا کیا روزے سرکار ہے، سارا عالم طالب دیدار ہے. مرحبا مرحبا کیا روزے سرکار، سارا عالم طالب دیدار ہے. یہ ذکر بالارکان. نماز پڑھو قیام میں بیٹھو، رکوع کر، سجدہ کر، تشہد وے. مجھا دوستو سلام کر. تجھے پورے بدن جا 360 انگ جے کی ان سب اللہ جے ذکر میں. نماز ذکر بالارکان، خیرات ذکر بالارکان. کہ بھلے کے رستو ڈیکھار، ایہو بھی رب جو ذکر آ. کہ گمراہ کے گس سان لائے، ایہو بھی رب جو ذکر آ. کہ ڈتڑیل دی مدد کر، ایہو بھی اللہ جو ذکر آ.